قلات نا اسہ بندغ اسے، اود قید مریک کائک کوفہ بغداد ٹی، ایڑے مس، ولدا آزاد مسو، مار اس مس تہ ابراہیم۔ ابراہیم کہ ارے تجارت کریکہ، اسہ جاگہ سے آ کوفہ بصرہ ٹی ہنداڑے نیازی سے، بھلو عالم اسے، علم والو عالم، محدث اسے، حدیث بیان کروکو، علیہ پنے تہ۔ داڑتو پیسہ اس تجارت کریکہ، نیاڑی جنوزان اس یا انت اسک، پیغام کرے تہ نکاح نا، ابراہیم پائے ہو نکاح کیوہ ای تو نے نکاح کرے۔ اسہ خضدار انت ئنا قلات نا بندغ ءِ، مے ئنا چنا ءِ، باوہ تہ مے مسنے بسنے، لیکن اسلام آزادی تس تہ آزاد مس، داسہ کہ ارے برام کرے علیہ تو، ایدے اللہ چناس تس اسماعیل پنے تہ۔ علیہ ءِ ہمو ابراہیم ءِ مار اس مس، چنا نا پن انتے؟ اسماعیل تخار چنا نا پن ءِ۔ اسماعیل بن ابراہیم۔ تو دادے اما خوانفے، علیہ تینٹ عالم اس، عبدالواحد محدث اس ئس، او دریکہ تہ پین محدث سے تو خوانار، تینا وخت ئنا امام جوڑ مس عالم آتا اما نا دعا اٹ علیہ نا۔ دا ہرا بھلا عالم آتے خنورے، نم تحقیق کرورے، اوفتا اما نا بھلو حصہ اس ارے۔ دا ننا سائیں قمر دین داخہ تہجد خوانک، نماز کیک، علم۔ دا ننا اما ہمونو سوئے مسنے، روچہ تخوکو، قرآن خوانوکو، ہندنوس مسنے۔ گڑا ہمو اثراک مریرہ، لمہ نا باوہ نا ہرا کڑداک او، اوفتا اثر مریک چناٹی۔ تو اسماعیل اخسو عالم اس مس، امام بخاری دادے ہرا نا حدیث آتے نن خواننہ۔ امام بخاری نا داڑے اولیکو حدیث ٹی استاد دیر ءِ، حدثنا الحمیدی، حمیدی ءِ، اوکا پد فلان ءِ، اوکا پد فلان ءِ۔ ہندا اسماعیل قلات والا، ہندا اسماعیل امام بخاری نا استاد آتا استاد ءِ۔ دا امام بخاری ہر کس تو دا حدیث آتے خوانانے نا، داڑے ایسنے تہ۔ ہمو اسماعیل ابراہیم نا مار امام بخاری نا استاد آتا استاد ءِ، یحییٰ بن معین، یحییٰ بن سعید القطان۔ دا خدر اسکا کتاب آتے ٹی خنانٹ کہ امام احمد بن حنبل اونا شاگرد ءِ۔ واہ گودی علیہ، اما نا اودے انتے کہ او چنا ہرا جاگہ نا سے۔